ڳالهه، مان پنهنجا ٻچا وٺيو ويٺي آهيان، مان سڄو ڏينهن پورهيو ڪيان، مان ماڻهن جا ٿانو ڌوئان، ٻهاري ڏيان، پوچو ڏيان. منهنجون ڌيئون سڄو ڏينهن برٿ ڀرن. مون سان ظلم آ. منهنجو عرض آ ته منهنجي عدالت ڪيو. نه ته مان پنهنجا ٻچا ٻار وٺي، مان روڊ بلاڪ ڪري مان پاڻ کي ماريندس، مان نياڻيون ماريندس. منهنجو منهنجي خون جو گنهگار منظور دل ايس I. ڪٿان جو آهي ايس I? اوهان هيڏي مهل ڳالهايو هاڻي ٻڌايو ڪٿان جو اهو آ ٻڌو اٿم ته عبدالله شاهه جي ڳوٺ جو آ. ڪير؟ منظور دل. توهان کي تنگ اهو ٿو ڪري؟ بس اسان کي گهڻو تنگ اهو ٿو ڪري. هاڻي به ٿو چوي ته جا مائي پيش ٿئي جا مائي جي ڌيء ساجده پيش ٿئي ڇو تون پاڻ ٻچڙ وال ناهين ته مون تنهنجو رن زال ڪهڙو ڏوهه ڪيو آ جو مان پنهنجا ٻچا وٺي تو تي پيش ٿيا ڇو هي مون سان ايڏي ناجائزي ڇو ٿي آ چي. ڇو مون سان ايڏي ناجائزي ٿي آ؟ منهنجي نياڻي جو مڙس منهنجي نياڻي کي طلاق ڏيڻ ۾ تيار آ. جي سرڪار کي جي اهي ڳالهيون منظور آهن ته مان پنهنجا ٻچا وٺي جا مان پاڻ کي بارش ۾ اڇليندس جا مان پاڻ کي آگ ڏيندس. منهنجو عرض آ ڊي I جي کي حيدرآباد وارو، ايس پي ڄامشورو وارو منهنجي عدالت ڪري. جي ادي توهان ٻڌايو. بس اهو پوليس به اسان کي زور ٿي چوي ته جا منڇا ته هلايو اسان کي پئسا ڏيو. مان جتوئين جي سهتن جي وچ ۾ منهنجي جڳهه آ. ڪو به چئي وڃي ته مائي جي در تي ڪو منڇات وارو منڇات وٺڻ آيو آ، ڪو موالي منهنجي در تي آيو آ ته مون کي قبول آ. اڳ ۾ به منهنجو ويڊيو ڀري مون تي زور ٽارچر ڪري مون کي ۽ ويڊيو ڀري ۽ مون کي ايف I R مون تي ڪري ڇڏيون مان ان ڪيس مان بري ٿي آيس منشا ۾ ايف I R ڪيون مون تي. پوليس هاڻي ڇا ٿي چئي؟ پوليس هاڻي بري. پوليس ايس I منظور در ڏاڍو تنگ ڪيو آهي بي وجه اسان تي ڪوڙيون ايف I آريون ٺاهي اسان تي منشات ڪيس جو ڪوڙ ڪري ۽ چئي ته تان ائين ٿا ڪيو هاڻي اسان ڪٿي وڃون غريب ماڻهو ڦاسجي ويا آهيون اسان. اهو توهان ساجدان کي پيش ڪيو. ڇا مسئلو آ ادي امان؟ مسئلو اهو آ ته منهنجو عرض آ ڊي I جي حيدرآباد واري کي ايس پي ڄامشوري واري کي ته منظور دل ايس I وارو مون کي اهڙو تنگ ٿو ڪري نه ڏسي آڌي نه ڏسي ماڌي منهنجي گهر ۾ گهڙي پوي ڪيڏي مهل منهنجي نياڻين جي مٿي تي پوتي آهي ڪيڏي مهل ناهي. چوي ته تون بس پيش ٿي آيو هيڪر مون کي کڻي ويو هليو. مون قرآن لائي وڌومانس سر تون آيو هئين منهنجي گهر مان تو ڪو ثبوت نه ڪڍيو آ مون کي بيگناهه تو کڻي وڃي چئي مون کي پنج منٽ توکي تو ۾ منهنجو ڪم آ تون ٿاڻي تي هل مان توکي ڇڏيان ٿو. مون کي وٺي ويو اتي ڪوڙي ايف I R ڪري مون کي ڊبو ماڇي سان چالان ڪري مون کي حيدرآباد سينٽر جيل تي موڪلي ڇڏيائين ته منهنجي عدالت ڪنهن نه ڪئي.